دیمے حدیث، واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث ہے، ایاکم والحسد فانه یأکل الحسنات کما تأکل النار الحطب، او قال العشب۔ سنن ابو داؤد حدیث ہے۔ واجہ فرمائنت کہ حسدا ایاکم، ایاکم یعنی طرف ببچے، گستا بے، دیر ببے، حسدا چے، حسد مکنے۔ فانه یأکل الحسنات، پرچی کہ حسد وقتی کہ دل توکا انسان اگہ بیت پہ دگہ مردمے واسطہ، آئی نیکیاں وارت، نیکیاں وار۔ اے نیکی روان باں، ہنچو کہ آس دارا ہلاس کن، آس سوچتی۔ تو ہمے ڈولا حسد انسان نیکیاں وا۔ اگرچہ حدیث سند ضعیف ہیں، بلے شی معنی صحیح ہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حسدا مکن کتا، انچو کہ پیسری آیات گوشت۔ اور ہمے پیما اے ہوں بیان بی کہ حسد کنگ یہودیانی آ طریقہ ہیں۔ اور حسد قصہ اللہ تعالی قرآن مجید آورتگاں، چمو استا کہ ما وترا ای اخلاقا، بدیں اخلاق سکیں، ای چیزا چے ببچارینیں۔